فراي أفرت أتبرع خاطر قلت هذين كم ويخاخي ساعات يابك مع تبر خسادنا أيتها لخاودنا هاي ما ناسنا لجلو وطلنا ويلا وفيكم أتوب برعهم تقول تخادنكم ويخم كيدو كندنا يجي عد ما يهاكم طاليان تولد السمانية دي قلوتكم ساعتكم يغني ماني ناجو قلوتنا قلوتكم منيبوه قلوتكم منيبوه شالوم ما برحق نقربانكم مدوات وانا قداي تكاتل زلكم زخبركم من زخبركم بروح معلتي يكبروا اندها بولكم توم قطر تريقو زلكم كابركم شت يكبرلكم استفلالي وانا تحفتو زل حيزلكم مصي الله نافتي زدالكم مدبك خيدي اسكم دمات لايك سبسكرايب اي ترسعوا اندا بولكي نايلو ما استي حدا أبي أحمد بزعبة بزحي إيرترايان أب أديس أبا زاربو مبرهي كهبة كم قال أيد ما بزعبة عود هجراوت كان تا ناي إيرترا زوج زلوا زينات استتحازم مالتيو سالساي دما ناي إنهم مست كم دما ناي أبي بحفشة قاليا زر أوروها وقانتا خيدا مسترخبهم زلا إيرترايان استتحازة مدب كهلونا أيو كلام تريشا مساي حبيركم صنحو سناي مكتتال بناء أبي أحمد نجمر أبي أحمد درجة نمجمر يا جزء أنا هم مستمع زلوه بزعبة بزحي إيرترايان بأديس أبا خزارب مالتيو لعلي 400 إيرترايان بأديس أبا كم زلوا أبي توبيا كم زلوا يو تزاريبو خبرات تعذبتي أبي توبيا كندي بزحي قالوا كوا بزح حكسة في جنس صراحة بريتا يلن بجن قام سبجن 100 حتى 100 قله كبرك محجي ذكره أبي أحمد جن كوابي لعل 400 شح إيرترايان كم زلوا يو حابير زلوا أمنتا أيو حابيرو زيا بزعبة ناي أبك أنا تلفزيون قريبوسي بزعبة نا إثيوبيا عندها تزاربه إن كله إثيوبيا نبوز حسب كم تخون بزحات سدتنيهات كم زلوا تهاجر تمعمل كم زلا بزح تاريخ كم زلوا تي بزح سدتنيهات مس بلد ما نابنت إيرترايان لعلي 400 شحلو نلزيهم ذا أكل سباتيا وعقبا زلا إثيوبيا بمبالي تزاربو مالتيو قدام سر إثيوبيا أبي أحمد لعلى 400 إيرتراويان أبي إثيوبيا كم زنابرو قاليتسو قدام سر إثيوبيا أبي أحمد لوما مستلبجن قانا أبزا كايرو سفح كلام محتات بزعبا معبال إثيوبيان معبال كتماتات إثيوبيا سفح مجلس الزهابة خوينو مجلسيو لعلى 400 إيرتراويان أبي إثيوبيا كم زنابرون إثيوبيان لعلى 400 إيرتراويان منبارة كم زخانات قاليسو إثيوبيا وباقرنات إثيوبيا تنتاويت تهلاك أقرنات سيفيليتي فتروا كم يبالوا أقرات وسط أندوانات لمثالي بأفريقيا وسط ብቸኛው የራሱ አልፋቤት ያለው ሀገር ኢትዮጵያ ነው። አሁን ሊቀልብህ ይችላል። ሀብቱ ሲመጣ ግን ትልቅ ታሪክ ነው። በአፍሪካ ውስጥ ብቸኛው ያልተገዛ ሀገር ነው። አሁን ሊቀልብህ ይችላል። ሀብቱ ሲመጣ ግን እንዴት ታላቅ ሀገር ነው የሚያስብል ነው። የሰው ልጅ መገኛ ቡናን ለዓለም የሰጠች ሀገር ናት። ቡናን የሚያክል ይሄ ሁሉ ቢሊየን ጧት የሚተረማመስበትን ነገር የፈጠረች እና የሰጠች ሀገር ናት ኢትዮጵያ። ተቀባይ ብቻ አይደለችም። ጤፍ የሚባል ነገር አምርታ ምግብ መሆን እንደሚችል ያሳየች ሀገር ናት ኢትዮጵያ። እንሰት የሚባል ምግብ ኢትዮጵያ የፈጠረችበት ልክ ብዙ ሀገር እኮ አያውቀውም አልፈጠረውም። እኛ ተቀባይ ብቻ አይደለንም፣ ለዓለም ኮንትሪቢዩት ማድረግ የሚያስችል ብቃት ያለን ህዝቦች ነን። በአፍሪካ ውስጥ the second biggest population ያለው ኢትዮጵያ ውስጥ ነው። በዓለም 10ኛው ፖፑሌሽን ያለው ኢትዮጵያ ውስጥ ነው። ከ1 ሚሊዮን ስኩዌር ኪሎሜትር በላይ ነው ስፋታችን። ትልቅ ሀገር ነው። እዚህ ውስጥ ተፈጥሮ ሀብት አለ። እዚህ ውስጥ አስደማሚ ጭንቅላቶች አሉ። እዚህ ውስጥ ትንሽ ቢነካካና ቢሰራ ብዙ ነገር ሊሰብ የሚችል አቅም አለ። ይሄንን ኢትዮጵያውያን በአጭር ጊዜ ፍላጎት አሁን እንዲሳካልን በመናስባቸው ጉዳዮች ሳይሆን ትንሽ 10-15 ዓመት አርቀን እያየና እያሰብን በትብብር ከገነባን ለብዙዎች ብርቅ፣ ለብዙዎች መጠለያ፣ ለብዙዎች መሸሸጊያ የምትሆን ሀገር ናት። ዛሬ ከ1.3 ሚሊዮን ያላነሰ ስደተኛ ኢትዮጵያ ውስጥ አለ። ከሲሪያ ኢትዮጵያ ውስጥ የተሰደዱ አሉ፣ ከየመን የተሰደዱ አሉ፣ ከኢራቅ የተሰደዱ አሉ። እዚህ ሰፈር ብቻ አይደለም ስደቱ ያለው። ከብሩንዲ የተሰደዱ አሉ፣ ከዲአርሲ የተሰደዱ ከብዙ ሀገር ይመጡ አሉ። ኢትዮጵያ ውስጥ አሁን ከ400 ሺህ በላይ ኤርትራውያን አሉ። ከ400 ሺህ በላይ ለ400 ሺህ ኤርትራውያን ቤት የሆነች ሀገር ናት። ይሄንን ሀገር በወግና በስርዓት መገንባት ከቻን ለኛ ብቻ ሳይሆን ለሌሎች አርያ መሆን የሚችል ለሌሎች የሚተርፍ አድርጎ መስራት ይቻላል። የሰው ልጅ የተሰጠው ሲዝን ውስን ነው።
70-80 ነው። ማናችንም ስልጣን ስላለን ገንዘብ ስላለን ዕውቀት ስላለን ያንን ልናሻግረው አንችልም። የተወሰነ ነው ያልቃል። ያንን ሲዝን ግን ፕሮፐርሊ መስራትና ለልጆች عزبتي إذا سمعكم أبزار سمعكم فيديو بفلايت بمحرنيا كزارب كل شيء بحزب إثيوبيا بزح تاريخ كم زلوا إثيوبيا تاريخ كم زلوا بزح نجر زفريت مخانا بون استاذ زفريت بدرجة علم زفتو بونسي استاذ زفريتو مخانو تعرف نبعلو مجبي مسرحي يخون مخانو إثيوبيا خمس مهارات إثيوبيا بزح تاريخ كم زلوا عباي مخانا نبزحات سدتني هاد عقبة كم ذهبت بزحات عقبة كم زلا خبع الفريق كالو كم زلوا نابنت إيرتراين 400 شح قالوا زوم إيرتراين دما أديس أبابا أبي إثيوبيا تعاقبوا مالو قليلو سي عند تارجت ونت إيرترا وسدتني زي كونس عند تارجتو إثيوبيا عبي هاجر مهنا بزح حقيقة كم زلا نمبره استزاربو كوينيو زي سمعني كزيناتنا إثيوبيا كي وأنا إثيوبياويان غازطنيات مالت مبزحتيهم تيك توكرات بزعبا ناي زي عوت هاجراويت غانتايهم كزاربو حاديروم مالتي بملؤم إيرترا كم سعرتهم تزاريهم دارغان مجمريا غزي بولو بزحات غزي إثيوبياويان استداغام بزعبا إيرترا زلعلو زينا تسريحهم نتي بزعبا قيح بحري أبي أحمد كونو خلقت مراحتنا إثيوبيا بزعبا قيح بحري خمزي قيح بحري خمزي قيح بحري كمزي كوبليهم ز حادرو نعو ترجمهم دما كمزيلو أبي أحمد باج أدبنا كمزيلو حدا جنرال كمزيلو يوم زبل نيرهم دارجا نمجمرة جزية مبزحتي يوم إثيوبيا تيك توكرات بزعبا غانتا إيرترا تا إيرترا غانتا ونزيد فولتوا ريد سي كامل أجمالك أي بعريهم زبالو شمات هاجراويت غانتا نايكو عش أجر مالتيو بزحتي يوم صريحهم قال خفت بمحرنيا زقربوون كنجروكم قال إيرتراينون بزعبوهم تزاريو مالو نجر من قدي أبزي ناي سبورتي قداي زي برهالكم نجر ويد ما حدا تقامي قالت بلو سبسي انت هاجراويت غانتا إيرترا سعرها لو حقو سري خايس قالت دقفت كده في ملكة كادي زدا ناتك عوديو زبل قالو كما خا تقاوم تخينومون انتي مو نهيك ده قال زبل قالو بزغون سبورتي كاب بوليتيكا فليا بيلنا خنريو علنا شجرنا إيرترا كلاتنا نفولتينا صبو غيرنا ابي إيرترا انتي صقمالو كلاتنا صبو غيرنا نفولتينا ግን ተሃግራዊት ጋንታ ብስፖርት ጽቡቕ ደረጃ ትኸይዳላ እንተ ደኣ ኮይና ኮ ሕጉሰና እዩ ዘለዎ ስምዒት ከዓ ፍላይ ስምዒት ናይ ስፖርቲ ኣቃይልኩም ኣይጥራይወኹም ምለይቲ ኣርሰናል ክንብል ንሓድር ዘለና ምለይቲ ካልኦት ሃገራት ክንድግፍ ንሓድር ዘለና ሲ ሓንቲ ሃገራዊት ጋንታ ኣከም ዝተሳተፍተላ ተታቢዕናያ ፀገም ዘለዎ ኣይኮነን ክሳብ ክንዱ ኣይተተዓባቢዎ ድሓር ከዓ ኣብ ኩሉ ክንሰማዕ ወይ ኣብ ኩሉ ርድኢት ንሓደ ክኸውን ኣሎ ማለት ኣይኮነን ኣብ ገሊኡ ኣሎ እስኻ ጽቡቕ ርድኢት ዘለካ ተኻልእ ንዑ ብጽቡቕ ዘይርድኦ ኣብ ገሊኡ ኣሎ እስኻ ትድግፎ ተሓደ ዘይድግፎ ተሓደ ዝወሓጠሉ ተሓደ ዘይወሓጠሉ ነገር ሳሎ ኣብ ኩሉ ከምዚ ሓደ በቃ ዝሓስብናይ ንሕሰብ ኩሉ ሰብ ተቋማይ ስለ ኮይንስ ከምዚ ኣክሓስብ ኣለዎ በቃ እዚኣ ናይ ተቋማይ ቀይሕ መስመር ኩሉ ሰብ ከምዚ ኮይንስ ከምዚ ክኾን ኣለዎ ገሊልና ከምዚ ማዕረኹንዱ ኣትኪልና ፀቂጥና ብዙሕ ተዘይተሃላለኽና ዝሓሸ ኮይኑ ይስማዓኒ ብዙሓት ተሃላለኹ ስለ ዝርኢ ኣብቲ ፌስቡክ ሲ በቃ ሓደ ከምዚ ብል ሓደ ከምዚ ብል ትህልክ በዝሕ ኩሉ ሽዑ እንታይ ነቲ ገሊኡስ ስቕ ኢሎም ዘይሓልፍዎ እንታይ ነቲ ገሊኡስ ወላ ከምዚ ይረኣዩ ስቕ ኢሎም ዘይሓልፍዎ ግድ እንዲ ኣብ ኩሉ ርእይቶ ክወሃብ ዘለዎ ግድ እንዲ ንኩሉ ከም መካትዒ ኣርእስቲ ክመፅእ ዘለዎ ገሊኡስ በቃ ምሻሎ ኦኬ ንሓንቲ መዓልቲ ሕልፍ ትብሎ እሞ ከዓ ዘምፅኦ ለውጢ የለን ዘምፅኦ ክስታ የለን እንትርፉ ንዓኻ ከራሕሓቕካ እንትርፉ መሊሱ ንዓኻ ከቂያይመካ ማለት እዩ ስለዚ ብዓይንኹም ንርኣዮ ናብቲ ብዛዕባ ሃገራዊት ጋንታ ኤርትራ ክበሃል ዝሓድረን ዘሎን ዝተፈላለየ ቪድዮ ከሰጋግረኩም ኤርትራ ከ18 ዓመታት በኋላ ወደ አፍሪካ ዋንጫ መድረክ ተመልሳ ድል አስመዝግባለች። ዛሬ ከስዋቲኒ ጋር ያደረገችውን የአፍሪካ ዋንጫ ቅድመ ማጣሪያ የመጀመሪያ ጨዋታ 2-0 በሆነ ውጤት ሲሆን ያሸነፈችው። የሚገርመው ነገር የኤርትራ ብሔራዊ ቡድን ከ2394 ቀናት በኋላ ነው ግብ ማስቆጠር የቻለው። የጨዋታው ኮከብ አሊ ሱሌማን ነበር። በመጀመሪያው አጋማሽ ፍጹም ቅጣት ምት ስቶ የደጋፊውን ልብ ቢሰብርም በ93ኛው ደቂቃ ላይ ግን ሁለተኛዋን ጎል አስቆጥሮ
ክሷቸዋል። አሊን በኢትዮጵያ ሊግ ባሳየው ድንቅ ብቃት እናውቀዋለን። ዛሬ ደግሞ ለሀገሩ ታሪክ ሰርቷል። ኤርትራ ወደ ምድብ ድልድሉ ለመቀላቀል የመልስ ጨዋታ ይጠብቃታል። በሌላ በኩል ደግሞ ሀገራችን ኢትዮጵያ አርብ ዕለት ከሳኦቶሜና ፕሪንሲፔ ጋር ወሳኝ ጨዋታ ታደርጋለች። ታዲያ ዋሊያዎቹ ምን ውጤት የሚያመጡ ይመስላችኋል? ለሀገራችን መልካም ዕድል እየተመኘን ግምታችሁን ኮሜንት ላይ አስቀምጡ። መልካም ጊዜ። ጎረቤት ሀገር ኤርትራ እንግዲህ እንደምትመለከቱት ከረጅም ዓመታት በኋላ ወደ አፍሪካ ዋንጫ ልትመለስ ነው። ዛሬ በማጣሪያ ጨዋታ እንግዲህ ጎል አግብታለች። 2-0 ማሸነፍ ቻለች። ጀስቷችሁ ይህን ቪዲዮ ብዙ ጊዜ ኮፒ ሊንክ አድርጉት፣ ለጓደኞቻችሁ ላኩላችሁ። አዲስ አካውንት ስለሆነ ፎሎ እያደረጋ ሁለቱንም ጎሎች እንግዲህ ኢዮብ አብርሃና አሊ ሱሌማኒ ነው ለኤርትራ ማስቆጠር የቻሉ። የኤርትራ ብሔራዊ ቡድን ከረጅም ጊዜ በኋላ ነው ጨዋታ ማድረግ የቻለው፣ ጎል ማስቆጠር የቻለው፣ ማሸነፍ የቻለው። ሀገራችን ኢትዮጵያም እንግዲህ በአፍሪካ ዋንጫ ማጣሪያ ጨዋታ የፊታችን አርብ ማለት ነው ከሳኦቶሜና ፕሪንሲፔ ጋር የሚገናኘው። ለሀገራችን ኢትዮጵያ ተጫዋቾች ለዋሊያዎቹ እንግዲህ መልካም ድል እንመኛለን። በድል ትመለሳላችሁ ብለን እናስባለን። ጎረቤታችን ኤርትራ ውድድሯን በድል ጀምራለች። ከ18 ዓመት በኋላ ወደ አፍሪካ ዋንጫ መድረክ የተመለሰችው ኤርትራ ዛሬ ከእስዋቲኒ ጋር ያደረገችውን የአፍሪካ ዋንጫ ቅድመ ማጣሪያ የመጀመሪያ ጨዋታም 2-0 በሆነ ውጤት ማሸነፏ ሰምቷል። በቀጣይም የኤርትራ ብሔራዊ ቡድን የምድብ ድልድሉን ለመቀላቀል የመልስ ጨዋታ የሚያደርግም ይሆናል። ኤርትራ ታሪክ ሰርታለች። ለ18 ዓመታት ከአፍሪካ ዋንጫ ርቃ የነበረችው ኤርትራ በዛሬው ዕለት ማለት ነው ወደ ሞሮኮ መክነስ ከተማ በማቅናት ከኢስዋቲኒ ጋር ለ2027 የአፍሪካ ዋንጫ ውድድር አድርጋ ነበረ። ኤርትራም እንግዲህ 2-0 በሆነ ውጤት ይህንን ጨዋታ ማሸነፍ ችላለች። እንደሚታወቀው እንግዲህ እንዲሁም ደግሞ ቀደም ብዬ ነገራችሁ ነበረ ኤርትራም እንግዲህ ልምድ የላትም በእንደዚህ አይነት ጨዋታዎች ላይ። እንዲሁም በተጨማሪ ደግሞ ከ18 ዓመት በኋላ እንደመመለሷም እንግዲህ ይህንን ጨዋታ ላታሸንፍ የምትችልበት ሰፊ ድል የነበረ ቢሆንም እንኳን የኤርትራ ተጫዋቾች 2-0 በሆነ ውጤት በማሸነፍ እንግዲህ ወደ አፍሪካ ዋንጫ አልፏል። እንዲሁም በተጨማሪ ደግሞ ድንቅ የሆነ የጨዋታ እንቅስቃሴ እንዳደረጉ ጭምር ነው መረጃዎችን እየተመለከትኩኝ የምገኘው። ኤርትራም እንግዲህ ከተለያዩ ስፖርቶች ራሷን አግልላ የነበረ ቢሆንም በአሁኑ ሰዓት ግን ወደ አፍሪካ ዋንጫ ተመልሳለች። እንዲሁም በሌሎች ውድድሮች ላይ እንግዲህ ከዚህ በኋላ በመድረክ ላይ እንደምትሳተፍ ጭምር ይፋ ማድረጓን ቀደም ብዬ ነግራችሁ ነበረ። በዚህ ጉዳይ ላይ ሀሳብ አላችሁ ወይ? ኮሜንት ላይ ሀሳባችሁን አጋሩኝ። በሌሎች መረጃዎች ግን በድጋሚ ተመልሼ እመጣለሁ። መልካም ምሽት ይሆንላችሁ። ጎረቤት ሀገር ኤርትራ ድል ማድረጓ ተሰምቷል። ከ18 ዓመታት በኋላ ወደ አፍሪካ ዋንጫ መድረክ የተመለሰችው ኤርትራ ውድድሯን በድል ጀምራለች። ኤርትራ ዛሬ ከስዋቲኒ ጋር ያደረገችው የአፍሪካ ዋንጫ ቅድመ ማጣሪያ የመጀመሪያ ጨዋታ 2-0 አሸንፋለች። የኤርትራ ብሔራዊ ቡድን ከ2394 ቀናት በኋላ ግብ ማስቆጠር ችሏል። ታዲያ ኤርትራ የምድብ ድልድሉን ለመቀላቀል የመልስ ጨዋታ የምታደርግ ይሆናል። በሱ ፈቃድ የሚለው ስም ኤርትራ ደርሷል። ትላንት ስለ ቀይ ባህር ግመሎች የኤርትራ ብሔራዊ ቡድን የዘገብኩት ዘገባ በመላው አስመራና በዓለም ዙሪያ ባሉ ኤርትራውያን ዘንድ በሰፊው እየተነሳ ነው። ወዳዊ አመለካከት ዘለዎም ጋዜጠኛ የሚል ትልቅ ስም ሰጥተውኛል። ጎረቤት ሀገር የሚገኙ ሚዛናዊ እይታ ያላቸው ጋዜጠኞች የኤርትራን ድል በጥሩ ሁኔታ ገልጸውታል የሚል ትርጉም አለው። እውነት ነው። እግር ኳስና እውነት ድንበር የላቸውም። የኤርትራ ብሔራዊ ቡድን ከ18 ዓመታት በኋላ ያገኘው ድል የእኛም ደስታ ነው። ለሰጣችሁኝ ዕውቅናና ፍቅር ከልብ አመሰግናለሁ። ኢትዮጵያዊነት ፍቅር ነው። ሁለት ሀገር ቢኖረንም መዋደዳችንና መተሳሰባችን ለዘላለም ይቀጥላል። የእናንተ ድል የእኛም ድል ነው። ምክንያቱም እኛ የታሪክና የደም ትስስር ያለን ወንድማማቾች ነን። ውድ ቤተሰቦቼ ይህን የኤርትራውያንን ፍቅርና ወንድማማችነት ስታዩ ምን ይሰማችኋል? ሐሳባችሁን ኮሜንት ላይ አጋሩኝ። በዓለም ዙሪያ ያላችሁ ሁሉ እውነተኛና ሚዛናዊ መረጃዎችን ለማግኘት ፎሎ ማድረጋችሁ እንዳይረሳ። እውነትን ተናገር፣ ክብር ራሱ ይከተልሃል መልእክቴ ነው። መልካም ጊዜ። ቀዳምነት ንኩላኩም ደገፍቲ ኩዕሶ እግሪ ሃገራዊት ጋንታ ኤርትራ እንቋ ሓጎሰኩም ከም ኩላኩም ትሪእዎ ዘለኹም ኣብ ሶሻል ሚድያ 2-0 ሲኢራ ኣላ ሃገራዊት ጋንታ ኤርትራ። ሲኤም ኢዮብን ዓሊ ሱሌማንን ብዘመዝገብዎን ሸቶታት 2-0 ተዓዊታ ኣላ። ካብዚ ፀወታ ብዙሕ ነገር የተማሂረ ቀዳምነት ናይ ባዕለይ ስምዒት ወላ ኣነስ ደጋፊ ሪያል ማድሪድ ኦን ቸልሲ ወላ ቻምፒየንስ ሊግ ፋይናል እንዳተፃወታ ከለዋ ክንዶ ዓይነት ስምዒት ብናተን ዓወት ኣይመፀንን ነይሩ። فولي سميت بقى فولي ولا كانت تصوتا ابناء حدا فيسبوك لايف تراو وانت هونكو نصور انت زي نبرقن اتعاوت فتر اللي سميت خنقله بقى بالطعمي كان اي تعذب كون نغير تحلي خان بمولا انا ارتراوان سي قدم حجي عبيت مدرخات كان بعد دانيال تخلا هيمانوت بنيام قرماي قالريني انا حبيرنا وين بناتهم عوت حقيسنا قله اب كعسو زلنا فقرقن كندزي مسلني نبرن مخنياتو نفس وقف زي تخيا فيديو زي تخيا سئلي كومنت قمتات قالو خو بخلو قال خطر خلقه بالطعم تحقسكا حفشاو قن اذا بعين خوعسه طراي زي كون زرا كلاي اب سدت كوينا معرخندي هاجرناسي وي نهاجرنا زلنا فقري ولا مستوم مناسيات
مستم تتصاوت خعوصو زلنا مدنقاصات وي زلنا فقري بتعم زرعنا النجاري كلا حبيرنا خن حقوس تجبرنا مخنياتو أبي إرتراوان بزناي بوليتيكا ونوصي بزح شجرات بزح نجاري متس حبيرنا سليبريت نقبرس وحديو ولا تزحل في ناي بنيام قرمي عوضهم بزح بقى استاتنير بوليتيكا سلاسيبكا أسابيبكا من البات حجونكم قبروا خفتنو زخول السبات كله خوليم حفشاو جن إذا نجار بخلت نجاري حقوسنا زخول زولو قدامي نجار كم هاجر كم نيشن أب سبورت كم إلنا من بقاسنا مالتيو كم زعين تعود من متجاونا كال أي كحقوسنا زولو خاني إتوم أبو زولو من أسيات حدا تزعبي بهجنة حدا تتصاوتك وعساسي نتا ناتو هاجر نتا زفوت وهاجر ناتو نيشن ويناتو حبرات سب حزبي وكيلو أب حدا مدرخ كساتف كلي بملؤهم برازيلاويان حتتوهم بقى تزعبي حلمي زماليا زي أنا خدنا تخدينا يا عسو نختصاوت سي كندي بهجنة نقليلهم يوم بقى تزعبي حلمينا حدا برازيلاو تتصاوتايسي إتاماليا ناي برازيل غيرو أب ساري متاويا سلازي نتوم أبو زولو من أسياتون زي قليل نجار يكونن سلازي نبوم لاهم كوا حقوسكم أنا كوا خلت بحادي جميت نيران الصون كخندي جميتكم نيركم كتجمتوا كوا عزيز خبير سلازوخنا مخنيات نخلتي إن قانتات وين خلتي إن هجرات كتصوتها خابريان سنويح ويني حفشوا جنبتي البتجن نكوا حقوسنا أبكلا يبرخات أسفاي جبر كابز زحاش زبالة أو صيت كوري مالتي على سليمان كأنا تقدمتي زرخبا فتصم كل عباخينو خلايك أب confidence برسة أمانة كتصيل حدا شوتهم مجمو عزيز حقوسا كان جري سلازي صوتا خومي كسب 9-4 دقائق زنتاي زريكا حساب مودة أساس إيدكا خطب كم زي بالكاي زريكا thank you نكوا حقوسنا كوبرات عزبتي امو نافتي نايبع انهم مست مفغاليا زر اوروخ زلو نغيد مالتيو غاليا زر اوروخ ابز حجي غزي كاب تግራይ ወጽያ اب اوغاندا ازلا اب اوغاندا دما مس بزحات ኤርትራውያን ተራኸባላ ካብቶም بزحات ኤርትራውያን ድማ ከም በዓል نهم مست ድምጻውያን ኮኑ ሁሉ ከም በዓል አቢቲ ቲክቶከር ውን ቀጻሊ ሙሱ ተራኸብ ገለ ንሪና እንዳሳዕሰዕት ሕጂ بزحات ተጋሩ ክጽርፉዋ ገለ ትሪኢኻ ማጋሓውና አቅሪበዋለሁ ንስማዕያሞ أشوفوا تطلت استي نبتي هلون أزرارب زلوا زعبات كوستكم سدما بزعبة قال زورا أروخ أو زم حوارا ميديا بتعمي أتصرف زلا انتهي سلز جبرت ياو كم زفلت قال زورا أروخ أب يوغندا كامبالا يا زلا أب كامبالا ون مس إيرتراويان تيكتوكرات كمون دمساويان فيديوهات تسرح لا كواتم حدا بتمال بوست زجبرته مس إنهم مست زرق حتى فيديو نيرو زي فيديو زي اللي بوزح سوي أقطعه أنا يتردن انتهي زنا دون يبلو من جن إذا فيديو زي أنا كتاتر صبغتي بايزوي بزح سب انهم مستأدني قوايو ياو كم زفلتناهم مستأزقبرهم زنبرة سرتات ياو طبق زوليهم خازقن كم تريقو زلهم قفح زبالة سرة سلازقبرة خاز ود مسيلخا ناولو شير خقبروون تعذب لهم بالقتل نقوال زورا أروخ انتهي سلازقبرتي يزو كله صارفي ياو مسناهم مستسلاز سرحتي مس إيرتراوي حواس السرحتي يزو كله صارف المسأز لهم كواتم حدا ياو نميدياون زن متن انتهي يبلهم تريقو زلهم انشاب دو هقدفاوي تخوينا بلغت الون أول دون اللو أبو زحت التصرفة أتي أي تقللي قلال تقراوي تخاية بلنان أشوفت خلتي كم تعزبوا زلهم هذا فيديو زي أسي ورزور أورخ بايزوي حد سبات أبسلك النبر زلولي سبات اللو يقريته يأكلهم زدلي مغناتهم من الوقت سقطهم تسلك كلكم يخليو جن حد سوي نمنتاي زي تسألوا نمنتاي مسو فيديو تسرح توايلو جن كسرف يقول لي كمون شكا مع زينا ما أبسلك النبر شكا مع زينا تتعرفنا كالنبر هل هذا يجي 5 فيديوهات كنت لنا عندهم تسفى زلنا أتزغل تهزبس تسفى قد اللو ويتبل بوليتيكا قوات صمدو غيرنا نقولسي زوم خلت حواتنا بوليتيكا قوات زي اللو سوات خمزي لهم ناس حقوا فيديو كسرحت اللوس زتصرف زوقس يولخمن سلازي بيزاهم حدا سوات لتصبق لتحمقون حماق موال نلمد حجيت هاي مسيلكم كبرات تعذبتي نحنا نعمتات حلمنا ونعمتات سعرنا بقى نيش تاي اخدل تدعيلكم نس بقى ايرتراويان انتقارنسي حابيرهم كسعسع اخريهم حابيرهم سي كسحوق اخريهم هو حتى هكدفن تعريقهم زلوكو كلها نسامع على حق كلها نمتالي تعريقهم نقداينا بوليتيكوم كتصبقوا لهم كيم بوليتيكا وربحاس لزلهم كيم هو هاتن هكدفن زعرقوا زلوس بوليتيكا وربحاس لزلي
ስለዚህ ህዝብ ከልዕልኦም ካልእ ክንረብሓሉ ንኽእል ነገር እንዳሃለወ ማሕበራዊ ህይወት ክንረብሓሉ እንዳሃለወ ስለምንታይ ዘይን ተሓቋቁ ስለምንታይ ዘይን ቀራረብ ብከምዚ ነገር ሲ ክትሕጎሱ እዩ ዘለኩም ኣካቢትኩም ኣይትረኣይዎ ወይ ህዝቢ እዚ ካብ ምፍኽኻር ወፂኡ ገለ ወፂኡስ ከምዚሉ ክስሕቕ ርኢናዮ ብልቢ ዝብለኩም ዘለኹ ኣነ وإذا بس كم فيلو خص جلس بقى بتاع تجرينيا كزارب كعل الريقة تحقوا سيز جبأكا كبرات تعذبتي بسرعة عند فيديون كريوكمي نقرأ من قداون أدفرتايزمنت على أبيتي جميرة لا سرعة ممكن رخومي بحسب كونهم أدفرتايز كسر حيهم بروموشن كسر حيهم كلهم كا يروحوا حبيرهم سينا بيزنس يأتوا مالتهم زي أنا قبل زدلي كبرات تعذبت سلزم خمسة عند نقدر كتابع كم سبق نقريو كرئز اللو بزح حيتك كابدوا كبل دلي توسخ اللي تطلقون كأبو تاخو من صحافه لوميني لحتنا خزاورا يبلان زغور كله قدامي مرجع زخونه رويال بار اند ريستورانتي رويال بار اند ريستورانت بحثكم كم سف قريتكم مسترادتكم ازي بلوز زخونه بيبتات زلهو صبق بارن غاردن سلازي كلاتكم تقمطو يواندا كامبالا رويال كافي بازي صف زخونه اغباب جميرو سرحو جبا إلو يصبينا يزلو سلازي رويال كابتن زمالو انصر حدون نغات غاردن بار بلا كله زي اللي نغير يدن ازي وحلل زخونه بونان كومون ازي بلوز زخونه غاردن سلازخونه لومي جراند اوبننج جيرو دروس روح جمير سلازلو كلاتكم تقمطوا يغوندا كامبالا متريون كتستمعون متشكم تسمعكم دم اي طراطرني سلازي مرجعهم رويال بار اند ريستورانت يكون ثانك يو ادرشنا كباب سي موسكيمو بسلام موچونا نعج مدبي عبد الخد سلتخلو يزت كاتل نبل بيمسكن ايلسالنا يغني لي فرع في كأس برع خاطر تهدين كم وي خاخي ساعات يابكا معتبر خسادنا أيتها لخاودنا هاي ما ناسنا لجلو وطلنا ويلي وفيكم أتوبة لحم تقوم تخادمكم وقويكم كيبو كندنا يجي عد ما يهاوكم طاليان توليد السمانية دهلا قلوتكم ساقتكم يغني مني ناجو قلوتنا قلوتكم منيبو